مدیر ترکستان آقای رضا که اینجا دارد، خوش آمدید. یک جهان تشکر از شما، از تمامی شما. ما صرف از خود خو جناب آقای رضا را مبارکباد میدم و یقیناً جای تشویق است که برای کودکستان اینا فکر کردن که باید یک مکتب اینا اینجی آغاز شی کنه، تاکه اینا بتنه توسط از این مکتب بچه ها را اینجی تربیت کنه. مابین امروزه مجلس تمام استادان است، مادران تشریف دارن، پدران است. ما اینجا یک گپ میگم، زیاد وقت شما نمیگیرم، چرا که کجای رهی استه. برای تربیت، تربیت بچیشا، تربیت اولادای از مو شمو، مو امروز بسیار زیاد نیاز داره. جناب استاد آقای رضا اینجی ذکر کرد که یقیناً مابین منطقه از مو شمو اسکول خو بسیار زیاده، لیکن خبر ندارم اینجی مو بسیار خوب استادان داره، چی مکتب فارسی باشد یا مکتبایی که تعلق ده خود پاکستان داره، مکتبای پاکستانی یا انگلش میڈیم یا اردو یا، مکتب خو بسیار زیاد است، لیکن کمبودی در کجایه، اینی چیز را من نمی‌فهمم تا بالی. امروز مو شمو مابین منطقه خو، مابین آغیل خو کمی که داره، کمی تربیت اولادای از مویه. مابین بیرون از این منطقه از مو شمو دیگر مردم غیر همیشه یک گپ موگه، هزاره مردم تعلیم یافته یه، هزاره مردم تعلیم یافته بسیار زیاد داره، لیکن مابین داخلی هزاره ټاون ما یا در اندر روڈ ما یا مابین هزاره مردمی که مو توخ مونی، امروز ما توخ مونم که تعلیم اگر استه کنجقه شی بی‌تربیتی بسیار زیاده. امروز مابین امزی گلی کوچه از مو شمو که مو مینگرنی، امی اولادای از مو شمو مابین منطقه که زندگی مونه یا مابین امزی گلی کوچه که میگشته، شمو توخ کین که کدام الفاظا را اونا کنجقه یک دیگه خو موگن که یعنی ما اگر اینجی بگم جای ایش نیه که ما اینجی او الفاظا را اینجی ذکر کنم. ای بله تربیت تعلق داره. یک روایت است، پیغمبر خدا حضرت محمد مصطفی صلی الله علیه وسلم اگو جای اونا مونجی امی تر که اگو میشن، اگو جرگه یا همیشه مونجی که بدادن، اگو سیاسر مایا پیش شی، پیش پیغمبر خدا سیاسر مایا، از او یک ریکویسٹ مونه، یک موگه اولاد مه استه، ریزه بچه میه، بسیار زیاد شیرینی مخوره، امی ره تو بوگی منع کنه که امی شیرینی نخوره. رسول خدا موگه شمو صبح بایی. اونمو سیاسر صبح دمزو آده خو باز مایا، اونمو جمله را کنجقه شی باز ادا مونه. رسول خدا باز موگه تو صبح بیا. بعد از 3 روز رسول خدا امو بچه را پری سر شی دست خو تیر نه که بچه یا بچه ما، اینمی شیرینی نخور، اینمی نقصان داره، دندونایت خراب مونه، بری صحت تو خوب نیه. اونمو سیاسر بسیار زیاد دمزو آده شی بسیار زیاد قار شی مایا. موگه بری امزی یک توره تو مارا 3 روز چرا اینجی کوی کدی؟ رسول خدا جواب شی میده، موگه دی 2 روز که تو آمدی، ددان از خود از ما شیرینی بود. ما هیچ گناه کسته ای بچه را کسته منع نمیتونستم، چرا که ما خود ما که شیرینی بخورم، ما ایره چطور منع کنم که ما بچه تو شیرینی نخور؟ لہذا ما امروز خود از ما شیرینی نخوردم، لہذا ایره کسته ما گفتم تو شیرینی نخور که بری صحت تو خوب نیه. یعنی باید مو شمو هر او کار را مو شمو مابین خانه خو پیش ببری که اولادای مو از مو شمو یاد بگیره. یقیناً اگر مادرای از مو، پدرای از مو، برارای از مو، کلانای از مو، موسفیدای مو اگر مابین خانه موبایل زیاد استعمال مونه، خو حتماً امو اثر از او بری بچه موفته. اگر مو مابین خانه خو او الفاظا را، او جمله را اگر مو ادا کنی، خو امو مابین امو بچای از مو، ریزای از مو، امونا را یاد می‌گیره. اگر مو پیسه بیجای مصرف را اگر د دست اولادای خو بدی، از شی بی‌خبر باشی، حتماً او مولا صبح روز کسته مابین منشیات، مابین هر رقم بدبختی کسته مو اگر بگی اخته موشه. اگر ما بچکیچای خو د اسکول رایی کنی، حالی خو یک وقت بود که مطلب ازی پنجم، بچه که 4-5 سال مشد، مو موبردی د کلاس صنف اول داخل می‌کردی تاکه او ره بخوانه، پیش بره. ماشاءالله خو د حساب ازی که کودکستان مطلب یعنی شاید از 1 ساله، 2 ساله هم مطلب بیتنه مادر پدر اولادای خو بیایه امینجی تاکه تربیت ازونا شنه، اگو چیز یاد بگیره. لیکن باید ما وقتی که د مکتب موبری از پشت شی بسیار بری پرسان هم کنی. ما چیز کار نی، ما تمام تر ذمه داری ره برای استادا میندازی. اگر او بچه بی تربیت جور موشه، موگه اینجی مقصر استادا یه. اگر اگو اولاد، اگو ریزه اگر د مکتب موره، حتما 4 ساعت، 5 ساعت یا 6 ساعت د مکتب استه. از منه 24 گھنٹه دیگه شی د خانه یه. اینجی والدین مقصر است. والدین باید که است وقتی که د مکتب رینه از پشت شی بره. لازم نیست که ما موبایل بیدم، پیسه بیدم، مابین موبایل خو، مابین بسته خو یا مابین ازو بیگ خو ایشته د اسکول بره. چرا فکر ازو، دیان ازو تمام پری ازو یه. اگر ما امروز می‌گردی که مابین منطقه از مو منشیات که است د عروج خو رسیده، امروز تمام تر ذمه داری که است مو شما، مو شما مو فرض خو ادا نتنستی. مو شما که است اولادای که است آزاد ایله کدی، مو شما آزاد پسند جور شده. اینمی تمام تر اونمو مقصری، اونمو که مو شما ادا کدی، بی‌خبر بودی از فرایض خو، اونمونا که است امروز که است اثر شی بری اولادای مو. ما فکر منم اینمی بچکیچای که امینجی مایه، شما مینگرین، اینمونا که است آینده از مو شما یه، اینمونا که است آینده قوم مو یه، اینمونا که است آینده آزره مو یه. اگر مو امروز اونا را یک خوب تربیت دادی، صبا اینمونا که است کچه شده یک خوب آدم جور موشه، یک کلان آدم جور موشه، یک ذمه دار قوم جور موشه. باید مو شما اونا را تربیت خوب بدی. امروز اگر امروز ما امروز موقع دادین، ما صرف برای تربیت یک چند تورا گفتم کنجغه شما بگم. و دمزی پسین مابین منطقه از مو، موی سفیدای از مو شما، موی سفیدای امزی منطقه هزاره ټاون، سرچندای، مختلف طایفه ها که است، از گذشته یک دو ماه شما اگر مینگرین، اونا که است میتینگای خو مونه درو. بیجا مصرفا را، بری منشیات، بری هر چیز که است اونا کوشش دره که اگو رقم که است مطلب قوما را بینگرنه، موی سفیدا را بینگرنه، والدین را بینگرنه، تاکه مابین امزی منطقه از مو شما که است اینمی چیزا خلاص شنه، اینمی روایتا خلاص شنه، اینمی بیجا مصرفا خلاص شنه. باید مو شما که است بری اولادای خو، بری آینده خو که است فکر بکنیم. بخیر، بسیار زیاد تورا گفتم. ضروری است که د هر مجلس مو شما ذمه داری تمامی از مو شما یه، نه که فقط امو ذمه داری استاد باشد یا ذمه داری اگوی کلان باشد که او باید کنجغه شما تورا بگه. ما مینگرنم یعنی هر کدام از مو شما ذمه دار استه. د هر مجلسی، خانگی باشد، طایفگی باشد، عروسی باشد، خدا نخواسته گفت مرگ و مردن و فاتحه باشد، باید مو امی گپای خو بگیم. برای تربیت باید مو کوشش کنیم. چرا امروز هزاره ټاون، امروز آزره مردم د او جای رسیده که مو شما که است بی اختیار شده. یعنی منشیات را، یعنی بیجا مصرفا را مو اگر کنترل کنیم، آینده از مو شما که است یعنی اولادای از مو یه. در آخر ما یک بار دیگر که است از تمام شما، بالخصوص از مدیر محترم آقای رضا یک جان تشکری مونم که اونا ما را عزت بخشیدن، دعوت کدن که د امروزنه افتتاحیه کودکستان که است مو اینجی بایی و از دست امزی دوستان موی سفیدا که است ایر افتتاح کنیم. در آخر ما برای شما که است نیک خواهشات هم دارم، خدا شما را کامیاب کنه و دیگه دوستان را کنجغه شما همکاری از مو هر جایی که باشه مو کنجغه شما. یک جان تشکر شما.